شروع تھی ڳئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ موسیٰ خان صاحب، ساݙے موہاݨہ صاحب دی دعوت ہے تے موسیٰ خان صاحب نے اڄ بہترین سالݨ پکائے، دیسی کھڳے، جیڑھے کہ پاکستان دے وچ مشہور ہن۔ اے میں پہلے تہاکوں موسیٰ خان ݙکھا گھناں کہ اے موسیٰ خان ٻیٹھے، شکریہ ادا کریندا ٻیٹھے، اوندے نال ٻیٹھے جناب شاہد خان دریشک صاحب، میں ولا ایویں ولے آواں تاں نعیم بھٹی صاحب ٻیٹھن، موبائل کن تے ہے پیا۔ اوندے بعد جناب شعیب حسن سومرو صاحب، جنہیں کیتے اہتمام کیتا ڳئے، موسیٰ خان نے کیتے۔ اوندے بعد ساݙے مہمان جناب عمران خان چانڈیہ صاحب تے ساݙے باس جناب ماہر شبیر احمد صاحب۔ ماشاءاللہ بڑے خوش ہن اور موسیٰ صاحب دا شکریہ ادا کریندے پن اور سارے دوست ہن جیڑھے اے موسیٰ خان صاحب۔ اساں سارے دوست شکریہ ادا کریندے انہیں دا۔ تے میں کجھ الفاظ ہن جیڑھے نا موسیٰ صاحب دے سݨݨ چاہندا، او کیا آکھݨ چاہندے؟ ادا میرے طرفوں، ساری ٹیم دی طرفوں تمام مسلمان بھراواں کوں جیڑھے پاکستان وچ غیر ملک ہن، سارے کوں ادا نواں سال مبارک ہووے۔ تے موسیٰ خان صاحب، مچھی وی مبارک۔ جیڑھی مچھی ساکوں کھوائی ہے، اساں ایں تہاکوں مچھی دی وی مبارکباد ݙیندے۔ تہاݙی مہربانی۔ مہربانی موسیٰ خان۔ اے سی میں تہاکوں پتہ ݙکھیندا پیا مچھی دا جیڑھا چڑھیا کھڑے۔ مشکور ہوں۔ اور میں مچھی تک نہیں پہنچ سکدا پیا، لیکن میرے کوں لڳدا ہے کہ پتیلا بھریا ہویا ہے۔ سارے دوست جیڑھے ٻہہ تے کھوسن۔ تے ٻہوں ٻہوں شکریہ موسیٰ خان صاحب دا۔ ماہر صاحب تہاݙا ولا شکریہ ادا کریندے پن موسیٰ خان صاحب۔ تے کجھ دوست ہن جیڑھے او ہݨ موسیٰ خان، ٻہوں ٻہوں شکریہ تیرا۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔